الرحيم، الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله today this is our third lecture in the pharmacology of the CNS. In the first two lectures we talk about an introduction to the pharmacology of the central nervous system. Firstly we talk about the classifications of the drugs that act on the central nervous system. Then we talk about the neurotransmitters in the brain, and we classify the neurotransmitter that act on the central nervous system into three major categories. The first one are amino acid, and this is the most important, the essential neurotransmitter in the brain. Amino acids, GABA, glycine, the inhibitory neurotransmitter in the brain. And then we talk about the excitatory amino acid in the brains, اللي هم الاسبارتات والجلوتامات. And we talk about last glutamate, glutamate receptor, and the biosensitive degradation, and the effects of the glutamate on its receptors, اللي هم أمبا والكيانات and the NMDA receptors. We mentioned that the neurotransmitters in the brain have three major categories. The first one, the amino acids. The second category, the peptides such as vasopressin and somatostatin. And we mentioned that these peptides confined in special areas upon the central nervous system, exactly on the hypothalamus and the pituitary gland, and perform specialized functions in the hypothalamus. The third category of the neurotransmitter in the brains are the monoamines. The monoamines, اللي هم النورادرينالين, الدوبامين, سيروتونين, and the acetylcholine. And inshallah, we'll talk about in more, and we'll discuss their effect in the central nervous system in this lecture. This is first. This is a distribution of these neurotransmitters or projection upon the central nervous system. First, this is the acetylcholine distribution in the within the CNS, and this is the noradrenaline distribution, and the serotonin distribution, and this is a dopamine distribution on the central nervous system. First, we'll talk about acetylcholine. Acetylcholine synthesis, storage, and release in the central nervous system are essentially the same as in the peripheral nervous system, which we already know from the pharmacology of the autonomic nervous system, especially the parasympathetic nervous system. The synthesis of the acetylcholine, you know that the acetylcholine is synthesized from choline and acetyl-CoA by the catalyst of the enzyme the CAT, choline acetyl transferase. Acetylcholine after its synthesis في الأدرينال في الكولينرجيك نيورونز بيحصل له accumulation أو packaging في البيزيكل بتاعته into you know for the الفيزاميكول, the drugs that interfere with the accumulation أو packaging أو storage بتاع الأستايكولين في البيزيكلز بتاعته. وبعد ذلك بيحصل له release, you know a lot of drugs that can inhibit acetylcholine release such as botulinum toxin والبنجارو توكسين والكاتيكولامينز also can inhibit acetylcholine release. We also the drugs that affect the biosensitive the drugs that which can affect the biosensitive of acetylcholine, you talk about the hemicholinium which inhibit الابتيك بتاع الكولين inside النيورونال تيرمينال والكولينرجيك نيورونال تيرمينال, بالتالي كان افكت الاستايكولين بايوسنسيس. طيب بعد ذلك الاستايكولين after بحصل له ريليز انتراكت with الكولينرجيك ريسبتورز اللي هم المسكرينيك او النيكوتينيك ريسبتورز, وبيحصل له ديجراديشن ثرو الكولين استريز انزيمز both peripherally and centrally. You know the group of drug which is called the anticholinesterase. This is a very large group of drugs important with different pharmacological and non-pharmacological effects.
اللي هم short acting such as the hydrofonia, intermediate acting such as the neostigmin والفيزوستيجمين والبيريدوستيجمين, irreversible anticholinesterase such as the diflos, الباراسيون, المالاسيون, التاكرين, السومان, ودي بنستخدمها as a chemical weapons. And this is a senses storage and release regarding release and actions or effects بتاعت الاستايكولين. في you already or we already talked in detail in the pharmacology of the autonomic nervous system, so that these are essential the same as in في central nervous system, same as in the peripheral nervous system, except in the drug that cannot cross the blood brain barrier, فبالتالي ما حيكون عنده effect في biosensors او storage او release بتاع الاستايكولين centrally. اذا كان ما بيقدر يعبر السنتر نيرفوس سيستم معناه ما حيكون عنده افكت في السنترال استايكولين او الكولينرجيك نيورونز ذات اوكير في السنتر نيرفوس سيستم. So that you find that الفيزوستيجمين is a drug of choice for الاتروبين poisoning, because الفيزوستيجمين هو تيرشري امونيوم كومباوند ليبيد سوليبل, بالتالي كان كروس الليبيد ميمبرين باي لاير البي بي بي, فبالتالي كان ريفيرس الاتروبين افكت في سنتر نيرفوس سيستم عكس النيوستيجمين والبيريدوستيجمين لانهم كواتيرناني ليس ليبل سوليبل, فبالتالي كان نوت كروس البلود برين بارير, فبالتالي كان نوت بي يوزد تو ريفير ذا اكشنز اوف الاتروبين في السنتر نيرفوس سيستم. الاستايكولين از فيري وايدلي ديستريبيوتد ان ذا برين. Certain neurodegenerative diseases, especially dementia and Parkinsonism, are associated with abnormalities in cholinergic pathways. Dementia والAlzheimer's disease بيحصل degeneration في cholinergic neurons, معناها حيكون في deficiency في الاستايكولين في central nervous system نتيجة للdegeneration اللي بيحصل في cholinergic neurons. وبالتالي التريتمنت تحت الالزهايمر ديزيز والديمنشيا زي ما اخذت في الفارماكولوجي بتاع الاوتونوميك نيرفوس سيستم بنستخدم اللي هم تحديدا الريفاستيجمين والتاكرين, ديل ممكن نستخدمهم فور والدونيبيزيل, ثلاثه دراجز دي بنستخدمها لانهم سنترال اكتنج, بنستخدمهم هم عباره عن انتيكولين ستريس, فبالتالي كان انكريز الكونسنتريشن بتاع الاندوجينوس استايكولين في الكولينرجيك نيورونز في سنتر نيرفوس سيستم عن طريق انهم يعملوا انهيبيشن للكولين ستريس انزيم ذات ريسبونسبل فور ذا ديجراديشن اوف الاستايكولين. اما الباركنسونيزم وهي برضه نيور ديجنراتيف ديسوردر, لكن الابنورماليتي تحصل في انه بيحصل الديجنريشن بيحصل لدوبامينرجيك نيورونز, دوبامينرجيك نيورونز والدوبامين تحديدا في السبستانشيا نيجرا, فبيحصل والاستايكولين هو بيعمل بالانس للايفكت بتاع الدوبامين, الدوبامين انهيبيتري والاستايكولين اكزيتاتري ات ذات سايت اللي هو في السبستانشيا نيجرا في البيزل جانجليا. فالباركنسونيزم بتحصل نتيجه للديفيشنسي بتاعت الدوبامين, الديجراديشن بتاع الدوبامين, وبالتالي حيكون الامبالانس في انه الاستايكولين حيكون زايد لانه الدوبامين قل الاستايكولين زايد, فبالتالي الديفكت هنا بيكون في كانه في اكسس اوفر اكسس بتاع الاستايكولين, اوزو انه هو يكون نورمال, لكن المشكله في انه الدوبامين هو حصل له ديكريز او ريديوس. فمن العلاج بتاع الباركنسونيزم اننا بندي انتي ماسكارينيك دراج ساتش از البنز هيكسول والبنز اتروبين والتراي هيكسافينيدايل اللي هم بنستخدمهم فور تريتمنت اوف الباركنسونيزم, ان شاء الله ويل توك ان ديتيلز اباوت ذيس ديورينج اور كورس اللي هو الفارماكولوجي اوف ذا سنترال نيرفوس سيستم. استايكولين هاز مينلي اكزيتري افكتس ميدييتد either by nicotinic receptors اللي هي عن we know that nicotinic receptor هي عبارة عن ion channel linked receptors, or المسكنيك receptor, وكل المسكنيك receptor بالdifferent type types بتاعتها هي عبارة عن G protein couple receptors. في central nervous system we have NN اللي هي النيكوتينيك receptor اللي هي neuronal type زي سطس زيها وزي الموجودة في autonomic ganglia. We have mainly regarding the muscarinic receptor, we have the M1 في central nervous system mainly اللي هي the M1 زي the M1 الموجودة في gastric parietal cells.
ده نيكوتينيك ريسبتورز اللي هي ال NN located presynaptically facilitating the release of other neurotransmitters such as glutamate and dopamine. So that بما إن هي selectively النيكوتين act as a selective agonist في النيكوتينيك ريسبتور, بالتالي التأثير بتاعه في السنتر نيرفس سيستم هيأدي لي للأكتيفيشن بتاع this type of receptor leading to the release of الجلوتاميت, والجلوتاميت هو اكزاثر النيورو ترانسميتر. عشان كده دايما النيكوتين افكت في السنتر نيرفس سيستم هو يعمل لي ووكفولنس ويعمل لي الارتنس ويعمل لي اكزايتيشن نتيجه الاكزايتيشن افكت بتاعه في النيكوتينيك ريسبتورز. نيكوتين increases alertness and can also enhance learning and memory. ويمكن يكون ده واحد من الاسباب اللي بيساعد في اللي هو النيكوتين addiction او abuse نتيجة للإفكت بتاعته اللي هم يعمل لي wakefulness أو alertness أو enhancing learning and memory. لكن عنده برضو طبعا عنده آثار تاني كثيرة هنتكلم عنها إن شاء الله later on. The muscarinic receptors أو في central nervous system appear to mediate the main behavioral effects that associated with acetylcholine, namely effects on arousal and on learning and short-term memory. وده ممكن الأهمية بتاعت الكولينيرجيك نيوروترانسميترز في الألزايمر ديسيز, لأنه هم عندهم اللي هو بيساعدوا في أو كان ستيموليت الليرنينج وبالذات اللي هو الشورت تيرم ميموري. عشان كده الديفكت بتاعهم بيديني وايزر Alzheimer's disease أو حتى even ممكن يعمل لي anterograde amnesia زي ما بيعملها اللي هم لما نعمل لها blockage بواسطة الهايوسين يعمل لي amnesia, والكلام ده مر عليكم في parasympathetic nervous system. The muscarinic antagonist such as الهايوسين the muscarinic antagonist such as الهايوسين اللي هو ده الاسم بتاعه بالبريتش فارماكوبيا سكوبالامين according to the USB فارماكوبيا cause amnesia نتيجة للإفكت بتاعه قلنا في learning أو في short term memory, واللي هي الأمنيزيا عبارة عن نسميها anterograde amnesia, temporary loss of the memories while اللي هو during the effects of the drug في السنتر نيرفس سيستم, وهي بريفيرد بالنسبه للهايوسين عكس الاتروبين. الكلام ده في لو دوز. الاتروبين في لو دوز بيعمل لي سي ان اس اكزايتيشن, يعني ممكن يعمل لي اريتابيليتي اكزايتيشن ناتجه من السي ان اس اكزايتيشن, وايل الهايوسين ان لو دوز كوز امنيزيا, وده هي بريفيرد اكتر من الاكزايتيشن. ممكن الريستلسنس اللي بيحصل مع الاتروبين, وده بخلينا احنا نستخدم الهايوسين از مثلا انتيسبازماتيك وغيره في سمول دوزز بريفيرد مور ذان الاتروبين. لكن في لارجر دوزز زي هاف ذا سيم افكت في السنتر نيرفس سيستم, في لارجر دوزز زي هاف ذا سيم افكتس في السنتر نيرفس سيستم. Now we'll talk about the noradrenaline في السنتر نيرفس سيستم. والنوردرينالين في السنتر نيرفس سيستم برضو الميكانيزم اوف سينثيسيس ستورج ريليز and uptake في of the noradrenaline in the central nervous system essentially the same as in the peripheral nervous system. طيب بسرعة نراجعهم سريع اللي هم synthesis. انتوا عارفين الكاتيكولامينز كلها بيحصل لها synthesis من ال L-tyrosine, وال-L-tyrosine لما يدخل داخل النيرف تيرمينال بعد ذاك بيتحول بواسطة التيروزين هيدروكسيليز يتحول لدوبا اللي هي داي هيدروكسي فينايل انالين, والدوبا بواسطة الإنزيم اللي هو دوبا دي كاربوكسيليز يتحول لدوبامين, ودوبامين بواسطة الإنزيم دوبامين بيتا هيدروكسيليز يتحول للنور إبينفرين, والنور إبينفرين أو النور أدرينالين يحصل له ستورج أو أكيوميليشن في الفيزيكال بتاعته. والأكيوميليشن بتاع النور أدرينالين ده كان بي أنتاغونايزد أو كان بي أبوليشد باي the effect of a reservoir بيعمل depletion بيمنع الاكيوميليشن او الباكجينج بتاع النور ابينفرين في البازيكل بتاعته. عشان كده هو بيعمل لي بيقلل لي النور ادرينالجيك ترانسميشن. والريزيربين بالمناسبه هو سنترلي اكتنج لانه كان كروس الليبيد ميمبرين باي لاير البلود برين بارير البلود برين بارير, فبالتالي ممكن اسيدي يكون هو سنترلي اكتنج والريزيربين سنترلي اكتنج
انتي هايبرتنسيف زي وزي الميسايل دوبا. الميسايل دو برضو كان افكت البايسيس بتاع الكاتيكولامينز عن طريق انه هو يحصل له ابتيك ويحصل له نفس الخطوات دي, يحصل له اللي هو يحصل له بيتا هيدروكسيليشن يتحول للدوبا ميسايل, وفي النهايه يحصل ينتج له ميسايل نور ادريانين, يحصل له ستورج في البيزيكال بتاعته. لكن لما يحصل له ريليس هو عباره عن فوس نيورو ترانسميتر ذات كان نوت افكت او كان نوت بروديوس افكتس في الادرينالجيك ريسبتر الالفا او البيتا ريسبتر, بالتالي يعتبره فوس نيورو ترانسميتر. فبالتالي هو الميسايل دوبا هو سنترالي اكتنج انتي كولينرجيك دراج او سمبا او نسميه سيمباسوليتيك انتي ادرينالجيك دراج او نسميه سيمباسوليتيك ايجنت. الستورج قلنا والريليز, الريليز برضو هو بيعمل ان احنا عارفين انه الادرينالين لما يحصل له ريليز كان بي انهبيتد باي الجوان ايثيدين. جوان ايثيدين اللي هو بيعمل انهبيشن للريليز بتاع النور ابينفرين. النور ابينفرين او الكاتيكولامينز بصوره عامه الابينفرين والنور ابينفرين والدوبامين كلهم بيحصل لهم بعد ما يحصل لهم ريليز عايزين انه ويعملوا لي الايفكت بتاعهم في الريسبترز اللي هم الالفا والبيتا ريسبتر او الدوبامين في الدوبامينرجيك ريسبترز. الاكشن بتاعهم بيحصل له تيرمينيشن بينتهي عن طريق ايزر انزيماتيكالي عن طريق المونو امين اوكسيديز او عن طريق الكاتيكول او ميسايل ترانسفيرز. وكمان الاهم منهم من الانزيماتيك كليفج او الانزيماتيك ميتابوليزم بتاع الكاتيكولامينز اللي هو الابتيك, مهم جدا جدا في الادرينرجيك نيورونز. يحصل بعد ما يحصل ريليز النيورو ترانسميتر وبروديوسنج ايتز افكتس ويزن ميلي سكند يحصل له ابتيك تناول داخل الادرينالجيك نيورون تيرمينال, وبالتالي اكشن بدا يحصل له تيرمينيشن. والابتيك زي ما انتم عرفتوا في الاوتونوميك نيرف سيستم هم عندنا ابتيك 1 بتحصل في النيورونز وابتيك 2 ممكن تحصل في الازر توشوز الاكسترا ازر توشوز ازر ذان النيورونز, وهي اسينشال فور التيرمينيشن بتاع الاكشن بتاع النور او الكاتيكولامينز بصوره عامه. وعندنا اسينشال دراجز ذات اكت اوبون الابتيك ساتش از تراي سايكليك انتي ديبريسنت اكت سنترلي انتي ديبريسنت دراج بتمنع الابتيك بتاع النور ادرينالين. الكوكين ذا فيموس دراج اوف ابيوز يمنع الابتيك بتاع النور ادرينالين. وكمان عندنا بعض الابتيك خاصه بالسيروتونين وغيره. طيب قلنا هي essential same as in the peripheral nervous system and the same types of adrenal receptors are also found in pre or post synaptic location in the brain alpha and beta receptors by different subtypes بتاعتهم. النورادرينالجيك نيورونز occur mainly in في المظلة تحديدا في اللوكس سيريولس. دي النورادرينالجيك نيورونز mainly في اللوكس سيريولس اللي هي موجودة في المظلة. The location of noradrenaline and the actions of noradrenaline are mainly inhibitory through beta receptors, but some of its effects are excitatory involving the alpha or beta receptors. Noradrenergic transmission is believed to be important في central nervous system. هي مهمة في on the following. First, the arousal system that controlling wakefulness and alertness. وانتو زي ما عارفين في الفيسيولوجي في الفارموكولوجي بتاع الاوتونوميك نيرفس سيستم السيمباثيتك نيرفس سيستم which use النور ادرينالين the principal neurotransmitter هو responsible for the actions that involve immediate interaction immediate response. عشان كده سميناه سيستم for fight and flight as in the physiology fight and flight. فبالتالي هو اذا هو مسؤول من الاروزل الاثاره الوقفولنس and alertness. النورادرينالين also في central nervous system هو responsible for blood pressure regulation. كيف بتلقى central acting anti hypertensive such as الميسايل دوبا والكلونيدين هي مهمات جدا, هم they are very important in control of blood pressure او في regulation بتاع blood pressure. Also, noradrenaline control the mood
والفانكشنال ديفيشنسي كونتريبيوتنج تو ديبريشن. واكشوالي دي هي اول ما عرفوها في من البوست مورتم ستاديز للناس اللي كان عندهم سفير سيوسايدال ديبريشن، كان عندهم عندهم اكتئاب حاد وهم حصل لهم ديسنت او انتحروا نتيجه سيوسايدال ديبريشن، نتيجه للسيوسايدال ديبريشن ده. فالبوست مورتم ستاديز اللي عملوها في البرين بتاعتهم اثبتت انه كان في نقص في النورابينفرين ومعه كمان السيروتونين واحيانا برضو كمان معهم الدوبامين. اذا هي اذا ده يثبت لي انه هو عنده رول مهمه في الكنترول بتاع المود، وحنشوف الكلام ده ان شاء الله لما نتكلم عن الانتي ديبريسانت دراجز. ناو توك اباوت الدوبامين في السنتر نيرفس سيستم. والدوبامين في سنتر نيرفس سيستم عنده 3 مين باسويز، هما اللي هما الدوبامينرجيك باسويز في سنتر نيرفس سيستم. ذا فيرس وان اللي هو في انفولفينج النيجروستريتال باسوي، بنسميه النيجروستريتال باسوي، ان ويتش ذا سيل بوديز ان ذا سبستانشيا نيجرا اند ذا اكزونز تيرمينيت في الكوربس ستريتم. ومن السبستانشيا نيجرا للكوربس ستريتم ده اللي هو اسمه النيجروستريتال باسوي، ده فيه دوبامين بيحصل له ريليز في الباسوي ده. والدوبامين في this باسوي is very important for control of movement، بالذات الفاين movement، so that the defect او deficiency اللي بتحصل في النورا في الدوبامين at this باسوي will result in the characteristic disease or disorder اللي هو الباركنسونيزم. نقصان الدوبامين في النيجروستريتال باسوي تنتج منه اللي هو الباركنسونيزم. طيب العكس لو حصل زياده بدل نقصان للدوبامين في النيجروستريتال باسوي بينتج منها اللي هو الديسيز نون از هانتنجتون ديسيز او الكوريا، هانتنجتون ديسيز او الكوريا. وان شاء الله ويل توك اباوت ذس ان ديتيلز ريجاردينج الفارماكولوجيكال مانجمنت اوف الباركنسونيزم ان الهانتنجتون ديسيز او الكوريا. The second pathway of الدوبامين we find الدوبامين في الميزوليمبيك ميزوكورتيكال pathway in which the cell bodies in the midbrain and fibers project تنتشر to parts of limbic system. يعني هو من الميد برين للكورتكس للليمبيك سيستم، ده بنسميه ميزوليمبيك ميزوكورتيكال باسوي. والدوبامين ديس باسوي اذا كان حصل ابنورماليتي، اذا كان حصل اكسس للدوبامين في الميزوليمبيك ميزوكورتيكال باسوي ينتج منه اللي هي الاسكيزوفرينيا، الشيزوفرينيا بالعربي، الاسكيزوفرينيا او اللي هو سايكوتيك ديسوردر ينتج منها ان شاء الله ويل توك اباوت ان ديتيلز ريجاردينج التريتمنت بتاعتها، واللي هي حتكون اساسيه التريتمنت بتاعتها انها حتكون هي دي 2 ريسبتور انتاجونست، دوبامين ريسبتور انتاجونست اللي هو يقللوا الدوبامين في الميزوليمبيك ميزوكورتيكال باثوي. طيب الدوبامين اوسو ات ذيس باثوي هو ريسبونسبل فور الريورد بيسموه reward pathway في الميزوليمبيك pathway. reward pathway ده عنده علاقة بالaddiction بالإدمان. تحفيز الدوبامين في الميزوليمبيك ميزوكورتيكال pathway يحفز لي أو يخلي لي المريض أو الأخذ الشخص اللي تعاطى الدواء ده يكون عنده craving أو craving desire رغبة ملحة to take the drug for another for second for third for many other times اللي هي دي واحدة من الحياتي بتعمل لي اللي بنسميه psychological dependence وإنه المريض يكون عنده craving عنده رغبة إنه يتعاطى الدواء أو يتعاطى ال substance for another times ودي اللي هي نتيجه للاكتيفيشن او الانكريز في الدوبامين في الريورد سيستم واللي هو عنده علاقه بالميزوليمبيك ميزوكورتيكال باثوي. اذا نلخص انه الدوبامين عنده علاقه كبيره جدا بالديبندنس وبالذات اللي هو ما يسمى بالسايكولوجيكال ديبندنس، لانه عندنا فيزيكال ديبندنس ثاني حنتكلم عنه ان شاء الله ليتر اون. The last the third and the last pathway for dopamine we have tubero hypophysial pathway. Tubero hypophysial pathway اللي هو that runs from the hypothalamus to the pituitary gland. الدوبامين بيفرز من الهايبوثالاموس to control اللي هو
البيتيوتري جلاند، تحديدا في البيتيوتري جلاند يعمل لي كنترول للبرولاكتين سيكريشن. البرولاكتين سيكريشن اذا عنده هنا اندوكراين فانكشن، لان البرولاكتين هو هرمون ذات ريسبونسبل فور المينتيننس بتاع اللاكتيشن. فاذا هو عنده هنا اندوكراين فانكشن اللي هو في التيوبير وهايبوفيشال باثوي. ودي نحن اكشوالي برضه هتعرف انه بنستخدمها ايفن كلينيكالي، بنستخدمها لانه الاكسس برولاكتين ليفلز هايبر برولاكتينيميا، انكريز في البرولاكتين في البلد ده بيكون عنده بالذات في الفيميل اللي هو ممكن يعمل لي اللي هو يعمل لي انفيرتيليتي ديو تو اللاك اوف الاوفيوليشن نتيجه للهاير ليفل بتاعت البرولاكتين. ممكن نعمل لها سبريشن بواسطه الدوبامين ريسبتور اجونيست such as البروموكريبتين، وبالتالي يقلل لي من البرولاكتين ليفل، وانه نعمل انهانسمنت ل زي ما نحن اتكلمت او حد اتكلمت في الاندوكراين فارماكولوجي تكلمنا عنها مرت علينا. ممكن ما يعمل لي اللي هو نقلل او نساعد في المانجمنت بتاعت الانفيرتيليتي الناتجه من الهايبر سيكريشن بتاع البرولاكتين في من بواسطه الانتيريور بيوتيتري جلاند. This is a mesolimbic mesocortical pathway. This is a negrosteriatal pathway. من السبسان شريك نيجرا تو الاستيرات اللي هو الكوربس استيريتام. وده المزولمبيك مزيكورتيكال باثوي من الميد برين للكورتكس. وده هنا تيوبي من الهايبوثالاموس البيتيتري جلاند اللي اسمه تيوبير وهايبوفيشيال باثوي. الدوبامين in the CNS involved in the Parkinson, as I mentioned, في الباركنسون ديزيز ذكرناه، في سكيزوفرينيا اللي هي الاكسس بتاعه في الميزوليمبيك ميزوكورتيكال باثوي. Also الدوبامين عنده علاقه بالاتنشن ديفيسيت ديسوردر، such as الاتنشن ديفيسيت هايبر اكتيفيتي ديسوردر بالذات في تشيلدرين، فرط النشاط الحركي في الاطفال عنده علاقه بالدوبامين في السنتر نيرفس سيستم. And the drug dependence عندها علاقة بالدوبامين بالإضافة للإندوكراين disorder such as الهايبر برولاكتينيميا، والممكن عندها تعمل لها جاينيكوماسيا في الميل وتعمل لها infertility في الفيميل. إذا هي إندوكراين disorder. الدوبامين receptors they are all of the dopamine receptors are G protein coupled receptors. زي اللي هو we have five subtypes D1 to D5. D1 and D5 activate the adenylate cyclase. إذن ال second messenger بتاعتهم هيكون increase في cyclic AMP while the D2 and D3 and D4 inhibit the adenylate cyclase. So the second messenger is or the effect act through the inhibition or decrease في ال في cyclic في cyclic AMP. D1 and D2 abundant in area receiving dopaminergic neurons في central nervous system. معظم الريسبترز اللي هي abundant وموجوده abundantly هم ال D1 and D2 receptors وفي في dopaminergic neurons في dopaminergic neurons. D3 occur in the limbic system but not in the striatum. ال D3 receptors هي موجودة presynaptically، ال activation بتاعها بيعمل inhibition للدوبامين synthesis and release لأنها هتقلل لي cyclic AMA، والcyclic AMA هيكون مصاحب له decrease في الكالسيوم، وdecrease في الكالسيوم هيأدي لي للdecrease في الاكزوسايتوسيس، وبالتالي inhibition بتاع release بتاع neurotransmitter. Such as that occur with alpha 2 receptors. الالفا 2 ريسبتر في الادرينرجيك نيورونز بيحصل لها اكتيفيشن بنفس الطريقه دي، بتقلل لي سايكليك ام بي، بتقلل لي الكالسيوم، بتقلل لي ريليز بتاع النيورو ترانسميتر عن طريق الاكزوسايتوسيس، وبالتالي بنعتبرها هي اوتو تعمل لي اوتو نيجاتيف فيدباك ميكانيزم. such as الالفا 2 ريسبترز which stimulated by الكولونيدين and inhibited by another drugs. سوري الالفا 2 ريسبتر هي سيميوليتد باي انهبيتد باي الكولونيدين، الكولونيدين لانه هو هي سيميوليتد سوري باي الكولونيدين، سيميوليتد باي الكولونيدين هو اجونيست سيميوليتد الفا 2 ريسبتر، عشان كده بيعمل لي النيجاتيف فيدباك ميكانيزم بيقلل لي انهبيشن بتاع النور ادرينالين. And antagonized by اليوهيمبين واللي هو بنعتبره افروديزيك دراج ذات، لانه بيعمل انهبيشن للنيجاتيف فيدباك ميكانيزم، بالتالي كان انكريز السمباثيتك اوت فلو.
هو أبروتزيك ايجنت. We have the four receptor here weakly expressed في الكورتكس and the limbic system. This is in this table we find this different dopamine receptors distribution بتاعهم والfunctional role بتاعتهم والagonist الدوبامين ابومورفين البروموكريبتين الانتاجونست سوشيال الكلور برومازين الهالوبريدول والسلبرايد والكلوزابين. This is you can اللي هو D1 and D5 inhibitory excitatory receptors while D2, D3, D4 inhibitory receptors that act through a decrease في acyclic AMP while D1 and D5 increase the cyclic AMP. And this is you can come back or you can look on this table after the lecture inshallah. Now we'll talk about dopamine regarding functional aspects. Dopamine هو مهم في central nervous system في motor control. As we mentioned, هو عنده علاقة بالmotor activity مهمة جدا جدا. وده بفسر لي الإفكت بتاعه أو بفسر لي الديفيشنسي بتاعته في الباركنسونيز disorder. والدوبامين برضه في central nervous system عنده behavioral effects. We find that the administration of الأمفيتامين طبعا هو بيعمل release the dopamine بالتالي شغل لك عنه dopamine agonist which release both dopamine and noradrenaline causes a cessation of normal rat behavior. الرات في الـ في الـ في اللاب عندها normal behavior بنسميه rat behavior والbehavior ده بيكون فيه exploration and grooming يعني اتحرك بحركة مميزة كده حركته في الكيج حركة يعني ذات طابع مميز فيه exploration يعني استكشافي وحاجة زي دي كده and the appearance of repeated stereotype behavior related to the external stimuli. إذا كان ادينا دوبامين causes cessation إذا ادينا دوبامين للرات فهو بغير لي في النورمال بيهيفير بتاع الرات مرات قلنا عنده نورمال بيهيفير معناها ده بيثبت لنا انه هو الدوبامين عنده بيهيفير افكت ليه لانه غير لي النورمال بيهيفير بتاع الانيمال بتاعنا اللي هو الرات وبيخلي لي الرات عنده اللي هو الابيرنس بتاع ريبيتد ستيريوتايب يعني بيهيفير يعني نمط حركي يعني حركه نمطيه يعني ما بتشبه او ما عندها علاقه بالاكسترنال ستيمولاي يعني المفروض الحيوان يستجيب للاكسترنال ستيمولاي بطريقه معينه فلما نديه دوبامين اجونيست ساتش از دوبامين ستيمولانت او ريليز ستيمولانت ساتش از امفيتامين فبغير لي من البيهيفير بتاعه ده بيثبت لي انه الدوبامين عنده بيهيفير افكت غير الموتر اكتيفيتي بتاعته الموتر اكتيفيتي وفي اللاب ان شاء الله اذا ربنا قدرنا عملنا براكتيكال عندنا جهاز اكشوالي هنا عندنا بوكس صندوق بنقيس به الاكتيفيتي بتاعت الانيمال فالانيمال لما خدته بنحسب النورمال اكتيفيتي بتاعته عن طريق انه يعبر لي مربعات بطريقه معينه في زمن معين خلال 5 دقائق نحسبها لما ندي دراج بيزيد الموتر اكتيفيتي معناها يعني نشاطه الحركي ده اللي بنقيسه في الاكتيفيتي كيج هيزيد والعكس صحيح لما ندي اللي هو دراجز بيقلل الموتر اكتيفيتي ساتش از بنستخدم الكلورال هيدريت في البراكتيكال بيقلل لي الموتر اكتيفيتي بتاعت الانيما. This behavior is prevented اللي هو النوع الستيريوتايب بيهيفير اللي بنعملها في الرياك this can be inhibited by a dopamine antagonist or destruction بتاع الدوبامين neurons in the midbrain. يعني جبنا animal قسنا شفنا البيهيفير النورمال الراتي بيهيفير بتاعته خدينا animal تاني اديناه امفيتامين
ما بنقدر ندي الدوبامين لان الدوبامين كان نوت كروس البلاد برين بارير، دينا في شكل بتاع امفيتامين زاد لي الدوبامين في السنتر نيرفس سيستم، بنلقى البيهيفير بتاعته اتغيرت اللي هو بقى عنده ستيريوتايب بيهيفير ما عنده علاقه بالاكسترنال ستيمولاي. لو الراد ده قبل ما نديه الامفيتامين كان عملنا ليه اديناه دوبامين انتاجونست ستشاز فينوسيازين كلور برومازين، بنلقى الستيريوتايب بيهيفير دي بنلقى الرات في النورمال رات بيهيفير بتاعته، يعني الرات بيهيفير بتاعته ما تاثرت نتيجه للامفيتامين لانه الدرجه اللي اديناه انتاجونست هو قفل لي او عمل لي بلوكج للدوبامين ريسبتر، فبالتالي الدوبامين فشل منه انه يعمل لي بيهيفيرال تشينجز. او ممكن برضه ممكن لو اديناه وعملنا ديستركشن في الميد برين، ديستركشن في الدوبامينرجيك نيورونز في الميد برين طبعا بمايكرو سيرجري، فبنلقى انه برضه الراتي بيهيفير كان نوت بي افكتد باي الانفيتامين او الدوبامين اجونست، فبالتالي معناها البيهيفير افكت ده عنده علاقه نثبت انه عنده علاقه عنده علاقه مباشره بالانكريز في الدوبامين ليفلز. في الهيومن there is an evidence that the schizophrenia in human is linked with increased dopaminergic activity، عشان كده بنلقى كل الانتي سايكوتيك دراجز اللي هي الانتي سكسكوفرينيك دراجز هي في الغالب في الفيرست جينيريشن بتاعنا هم دوبامين ريسبتر انتاجونست، دوبامين ريسبتر انتاجونست. امفيتامين عن كوكين اكتيفيت الميزوكورتيكال دوبامينرجيك ريورد باث واي ويتش بلاي اكي رول ان دراج ديبندنس مين ريسبتورز انفولفد في الريورد باث واي هي الدي 1 ريسبتور، دي 1 ريسبتور هي الريسبتور ذات انفولفد في الريورد باث واي، ودي قلت لكم هم الباث واي اللي عنده او المسؤول من الدراج ديبندنس، الباث واي المسؤول من الدراج ديبندنس. Amphetamine also causes a general increase في motor activity as I mentioned. The neurochemical functions بتاعت الدوبامين اللي هي قلنا في tubero hypophysial pathway دوبامين is involved in the control of the prolactin secretion. The hypothalamus secretes dopamine which inhibits the prolactin release as I mention. We have the bromocriptine who عبارة عن dopamine receptor agonist is used clinically to suppress the prolactin secretion by اللي هو tumor of the pituitary gland، ده من الكوزاتيف او الكوزاتيف او abnormalities اللي بتؤدي لي increase او higher secretion بتاع البرولاكتين. Antipsychotic drugs by blocking the D2 receptors stimulate the prolactin secretion. لان وقفت الايفكت على الدوبامين، الدوبامين في منه يعمل انهبيشن للبرولاكتين، فبالتالي بتلقى الانتي سايكوتيك ممكن تعمل ليه سيميليت للبرولاكتين سيكريشنز. اوصو الدوبامين في السنتر نيرفس سيستم عنده علاقه بالفوميتنج. دوبامين اجونست اند دراج ذات انكريز الدوبامين ريليز كوز نوزيا اند فوميتنج، وده واحده من الادفيرس افكتس ممكن للدوبامين ريسبتر اجونست او بيشتغلوا في الدوبامين استيميليت الدوبامين. ليه؟ لان الدوبامين هو كان استيميليت الكيموسيكتر تريجر زون وبالتالي يعمل لي نوزيا اند فوميتنج. دي 2 ريسبتر بلوكرز هاف انتي ايماتيك اكتيفيتي، عشان كده بنلقى الدوبامين ريسبتر انتاجونست عندهم انتي ايماتيك افكت. دي 2 ريسبترز ار فاوند ان الكيموسيبتر تريجر دون في المظله عندي بتعمل انتجريشن للفوميتنج. ناو ويل توك اباوت ال5 هيدروكسي تريبتامين اللي هو سيروتونين في السنتر نيرفس سيستم. ال5 اتش تي نيورونز ار كونسنتريتد ان البونز اند مظله بروجكتنج ديفيوزيفلي to the cortex, limbic system, hypothalamus and the spinal cord similar to the noradrenergic projections، عندها نفس الانتشار او التوزيع او قريب للتوزيع بتاع النور ادرينين. 5-HT acts on more than a dozen receptor subtypes. 5-HT زي ما انتم اخذتوا في الاوتوكويتس عنده تقريبا 1 ل 7 ريسبتر، 5-HT 1 ل 5-HT 7 و 5-HT 1 عندها 3 سب تايبس 5HT 1A B C and 5HT 2 برضه عندها 3 سب تايبس A B and C except of 5HT 3 receptors all of these receptors are G protein coupled receptors هم metabotropic receptors G protein coupled receptors except 5HT 3 هي ion channel linked receptor. The ionotropic 5HT receptor
exerts a rapid excitatory action at a very limited number of sites في a central nervous system. In most areas of the CNS, 5-HT has a strong inhibitory action. This action is mediated by 5-HT1A receptors and is associated with membrane hyperpolarization caused by an increase في البوتاسيوم conductance. نفس البوتاسيوم اللي هي channel دي هي بيشارك فيها الجابا بي receptors, the same potassium channels. The 5-HT2 receptors, mostly here 5-HT2A, in the brain exert an excitatory postsynaptic effect and are abundant in the cortex and the hippocampus. They are believed to be the target for various hallucinogenic drugs such as lysergic acid diethylamide and المسكالين. They بيشتغلوا as agonists في 5-HT2A. هم هالوسينوجين. Can produce hallucination أو هلوسة. دي العبارة عن 5-HT2 agonist. لكن 5-HT1A agonist ولأنها inhibitory بنلقاهم as sedative hypnotics drugs. إن شاء الله هنتكلم عنهم. دي هم عبارة عن sedative hypnotic drugs such as البسبايرون. البسبايرون أنا اللي هم مسميهم الأزبايرونز. هم ديل anxiolytic. Anxiolytic sedative hypnotic. While 5-HT2A هم ديل هالوسينوجين such as lysergic acid diethylamide and المسكالين. The 5-HT receptors are found chiefly in the area postrema, واللي هي the region of medulla involved في the vomiting. بالتالي هم كان stimulate the vomiting. عشان كده بنلقى 5-HT3 antagonist such as the ondansetrone والتولاسترون. دي العبارة عن effective anti-hematic drugs بنستخدمهم بالذات في التريتمنت بتاعت النوزيا والفوميتنج النادية او الفوميتنج الناتج من الكيموثيرابي اللي هم 5-HT receptor antagonists such as the ondansetrone. دي كلها central effect. هم دي central effect. In the vertebrates, certain physiological and behavioral functions related to particularly 5-HT pathways include نلخصهم الهالوسينيشن and behavioral changes. Many central acting 5-HT analogs such as lysergic acid diethylamide قلناهم عبارة عن هالوسينوجينز. طيب ده الإفكت الأول في central nervous system. Also ال 5-HT effect في central nervous system هي عندها علاقة بالسليب والwakefulness and المود. Lesions of Raphe nuclei ودي موجود فيها 5-HT في central nervous system أو depletion بتاع 5-HT by chemical substance such as البروكلوروفينيل أنالين. Administration abolish sleep in experimental animals. ده بيمنع لي بينهي لي السليب في الانيمال في الاكسبيرمنتال انيمالز. معناه ده بيثبت لي انه ال 5-HT عنده علاقة أساسية بالاندكشن بتاع السليب, لأنه لما نعدمه سيرجيكال او باي كيميكال سبستانسز ده بعد ليلي اللي هي الابوليش بتاع الاسليب. Whereas micro injection of 5-HT at specific points in the brain stem induced sleep. ده بيثبت لي الكلام العكس تمام. هو اذا ادينا 5-HT عن طريق المايكرو انجكشن في السبيسيفيك بارت في البرينز ده بيعمل لي اندكشن للسليب. يثبت لي انه معناها ال 5-HT عنده علاقه اساسيه وعلاقه مباشره بالسليب. There is an evidence that 5-HT as noradrenaline may be involved in the control of mood زي ما ذكرت لكم briefly. قلت لكم في السيوسايدال ديبريشن في البوست مورتم ستاديز يقول انه في ديفيشنسي في الدوبامين في النورادرينالين وفي السيروتونين بيثبت لي انه عنده علاقه بالمود. وهنلقى عندنا من الانتي ديبريسنت دراجز مجموعه اساسيه ومهمه جدا جدا اسمها سيلكتيف سيروتونين ري ابتيك انهبيترز سبسي از السيتالوبرام والباروكزيتين والفلوكزيتين. وديل بنستخدمهم از انتي ديبريسنت لانه هيزيد لي الاندوجينوس او سي ان اس كونسنتريشن بتاع ال 5-HT فبالتالي كان الافييت او تريد الديبريشن. We have also a 5-HT serotonin في a central nervous system عنده علاقة أساسية بالcontrol of sensory transmission عنده علاقة بالpain sensation. A 5-HT exerts
an inhibitory effect on a transmission in the brain pathway, both in the spinal cord and in the brain. And there is a synergistic effect between a 5-HT and analgesic such as المورفين. إذن هو بيقلل لي البين سنسيشن. 5-HT في السنتر نيرف سيستم بيقلل لي البين سنسيشن. وعنده synergistic effect مع المورفين اللي هو الأوبيويدز واللي هي powerful narcotic analgesic drugs. سينرجيستيك معناها بفاغم من الإفكت بتاعه، يعني واحد زائد واحد ما يساوي اثنين يساوي خمسة في in case of synergistic، بيزيد الانرجيستيك إفكت بصورة ماركتلي اللي هي سينرجيستيك إفكت. The other functions of 5-HT في السنترال نيرف سيستم include the control of the food intake. وactually ال 5-HT بيقلل لي بيعمل لي سبريشن للفود انتيك، بيقلل لي الفود انتيك. عشان كده بنلقى drug that called the cibruheptadine هو عبارة عن 5-HT antagonist. cibruheptadine ده بيزيد لي الفود انتيك، بنسميه appetizer، strong appetizer، حتى الناس بيستخدموه للغرض ده strong appetizer to stimulate الـ appetite، وبالتالي stimulate الـ weight الفود انتيك، وبالتالي كان the patient أو the individual كان weight gain، بيحصل له increase في الـ weight. سيبروهيبتادين اللي هو كولد البرياكتين. اوسو عنده علاقه ال 5-HT عنده علاقه بالريجوليشن بتاع البودي تمبريتشر، وعنده علاقه بالبلود بريشر، وعنده علاقه بالسكشوال فانكشن في السي ان اس. وي فايند سيلكتيف سيروتونين ريوبتيك انهيبيترز ان الباسبايرون. الباسبايرون عباره عن 5-HT 1A ريسبتور اجونيست، قلت لكم بنستخدمه از ان اكزيوليتيك. ار افكتيف ان تريدنج أو relieving الأنكزيتي، عشان كده نسميها اللي هو أنكزيوليتيك. ده بالإضافة إن SSRI برضه هي أنتي ديبريشن، والديبريشن بيختلف من الأنكزيتي زي ما هنعرف في الكورس بتاعنا ده إن شاء الله. 5-HT receptors antagonist such as الأوندانسيترون used principally as antiemetic agent are also active in animal models of anxiety. It is possible that this some of antipsychotic drugs such as clozapine, نقول عليه atypical antipsychotic, or تمتلك their efficacy partly by an action on 5-HT receptors. هي برضو بعض الإفكت بتاع antipsychotic effect بتاع ناتج من ال 5-HT receptor اللي هو antagonistic effects في 5-HT receptors. Now we have histaminergic neurons originate mainly in the hypothalamus and have widespread distribution. هي mainly موجودة في الهايبوثالاموس وعندها برضه dispersion أو distribution في السنترال نيرف سيستم. All the histamine receptors هم كلهم عبارة عن G protein coupled receptors، طبعا هم H1 لحد H4، H1, H2, H3 and H4 receptors. H1 receptor the most important في central nervous system are mainly located both synaptically and cause excitation. H1 تعمل excitation. H2 and H3 receptors are inhibitory respectively both and presynaptically. الأولى الأولى both synaptically والثانية اللي هي H3 هي موجودة presynaptically. إذا موجودة presynaptically معناها زيها زي الفا 2. H3 receptor being inhibitory O2 receptors of histamine releasing neurons معناها بتشتغل عن طريق cyclic AMP decrease inhibition في cyclic AMP inhibition في الكالسيوم، بالتالي inhibition في الاكسوسايتوزيس والريليز بتاع النيوروترانسميتر، وبالتالي O2 negative feedback mechanism. The role of histamine in the CNS is poorly understood. لكن الحاجة المثبتة انه البلوكينج بتاع ال H1 receptors بيعمل sedation، عشان كده كلكم تسمعوا تعرفوا حاجه اسمها السيديتنج انتي هيستامين، ودي هي H1 انتاجونست. سيديتنج لانها بتعبر البلود برين بارير البي بي بي بلود برين بارير، وبتعمل لي سيديشن، تعمل لي سيديشن نتيجه للبلوكج بتاع ال H1 ريسبتر. وده this is the main side effect of histamine antagonist used to treat allergies and also has برضه عندها انتيماتيك افكت. ال H1 برضها اللي هم زي كلور فينايرانين
والترايبروليدين والدايفين هيدرامين والدايمين هيدرينات والميكلوزين والسايكلوزين كلها اتش 1 انتاجونيزات كان كروس البلد برين بارير وممكن تعمل لي سيديشن وفي نفس الوقت انها هي فيري افكتيف از انتي هيستامين وعندها برضو كمان انتي هيماتيك افكت. The last neurotransmitter أو حنتكلم عنهم إن شاء الله في CNS اللي هم البيورينس ونحن في البيورينس we have both الأدينوزين and the ATP وكلهم في الستركشر بتاعهم عندهم هم عبارة عن بيورينس مولكيولز الفانكشنز as transmitter or neuromodulator. نحن عارفين الفرق بين neurotransmitter وneuromodulator وneurotropic factor but the neuronal pathway have not yet been defined يعني ما will understood لكن الحاجة اللي عارفين انه الادينوزين produces its effect through a G protein couple receptors اللي هم عبارة عن ال A1 وال A2 and ال A3 receptor والادينوزين exists mainly inhibitory effect leading to effects such as الادينوزين بيعمل لي drowsiness وموتر incoordination وانالجيزيا وانتيكونفالسنت اكتيفيتي ودي كلها عباره عن انهبيتري افكت ان نيورو بروتكتيف افكتس. الادينوزين نتيجه بيعمل الافكت دي ليه؟ لانه بيعمل انهبيشن للنيورونال اكزايتابيلتي اند جلوتاميت ريليز بيعمل انهبيشن للجلوتاميت ريليز ونحن عارفين الجلوتاميت هو ذا مين اكزايتاتور نيورو ترانسميتر في البرين. طيب وي هاف الزانسين وكلكم تعرفوها مرت عليكم في الفارماكوجنزي الزانسين صدش عاز الكافيين والسيوفيلين والسيوبرومين والإمبروفيلين وغيرهم which are هم انتاغونيست للأدينوزين تحديدا في الـ A2 receptor وقلنا الأدينوزين لما يرتبط بالـ A2 receptor بيعمل inhibition للglutamate release عشان كده هو عنده inhibitor effect بيعمل inhibition للglutamate والglutamate exactly neurotransmitter. طيب لما نقفل معناه الإفكت بتاع الأدينوزين through الـ A2 receptor معناه وقفنا الـ inhibitor effect بتاعه وقفنا الـ inhibitor effect بتاعه في الجلوتاميت معناه نحن بطريقة غير مباشرة حنزيد الجلوتاميت secretion أو الجلوتاميت release معناه عملنا excitatory effect عشان كده النساء الزانسين اللي هم الكافيين والسيفلين والسيبرومين وغيرهم هم عندهم CNS stimulant effect بنعتبرهم CNS stimulant لانه بيعملوا ريليز واحده من الميكانيزم بتاعتهم دي بالمناسبه هم عندهم ديفرنت ميكانيزم لكن دي واحده من الميكانيزم بتاعتهم انه هم كان انكريز الجلوتاميت ريليز ثرو الانهبيشن بتاع الادينوزين الاي 2 ريسبتر عشان كده النساء الزانسين الكافيين بيعمل لي ووكفولنس يعمل لي الارتنس ويعمل لي اكزايتيشن ولو زدناه بكميات كبيره يعمل لي تريمورز ولو عملنا اكستراكشن للسيوفيلين وديناه اي بي ممكن يعمل لي كونفرشن نتيجه للسي ان اس افكت في الريليز بتاع الجلوتامين. That is all. Thank you for listening ان شاء الله تعالى والحمد لله رب العالمين.